بخبرهم عندهم زجزو بخبرهم كم يجركن مالتي كفو كنزارب عندنا جن كابت تعيز موت أتكفو كرداد محبرة سب مسخ الليل كي حيش كاب أفكن زوت قالاتسي واي خن زي تحلوه داس رزقن حمين كنسن عاثم اللي سكنت حمانا دلخن تحمومنا دلخن موداتكم موالدكم مالتي بسم آب وولد ومنفس قدوس هادو أملاك أمين زخبركم نايجابر بيت سب تختلتي فنوتابو ميديا فتو تقدستين الماريون قدسان دكادم بفتصم سلام ناي كريستوس كما يلغم እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ኮይኑ ለሞን በሰዓት በህይወት ብጣና በሰላም ስለስ ሐለውና ሽምተ ልዑል ህያው እግዚአብሔር አምላኽና ንዘለዓለም ዝኸበረን ዝተመስገነን ይኹን ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ካብ መጽሐፈ ምሳሌ ምዕራፍ 6 ፈቅድ 18 ዘሎ ማለት እዩ እኩይ ምኽሪ እትፍሕስ ልቢ ትብል አርእስቲ ከም መበገስ ጌርና ንሽቶ ምኽሪ ክሕልፍ ስለ ዝደለኹ መበገስ ናይ ሎሚ ዓንቲ መደበይ حنت نشتا حفتنا ندك نستيو أزيو حدا جنيان مرز زخنة كفؤ مخري كتمكر كلها سلا سمعكوا نفتنا تا دمت خلفكم بحدا نسمعيا شو تملي سوق مزعكم شو تام كادك نستيو إيه زيوم حمام نحبرة السبع نزياتهم مفواس بقلل إن شاء الله you know what I mean you have full control of نتمجبي كلامله كم يجركن إن شاء الله فيزيك زي تخلى عند حكوا يمكن بخبرهم عندهم زجزو بخبرهم كم يجركن مالتي كفو كنزارب عندنا ناجن كابت تعيز موت أتكفو كرداد محبرة سب مسخ الليل كي حيش حراي كم زي كتسمعوا زت أنحكم بتعمي زحزني زي أنا اشتحفتنا بعد ما نشتها من ساعة بزحت ماهرة نحبرة سب زتأكم فلاين دك نستيو حاتنا زتأكم مخري كتلقس تخيل تماهرة بعبي نجار بتسحا نحبرة سب زتأكم حدث تواتس أخ تجبر عبي رأي ده اللوا نبكم زي عين الزوار ديات حساس بقى حمق مخرين دك سبات بفلاي بلبي جروهات سبات مرزي مدفع ويدما كفو مخري ممكار زي بتعمل حماق زي أبكد محجي أبكد بجزابير أبكد من المدراء ومنجستون زتوجز نجاري بسبب عونت بتي مورال عونتون زتوجز نجاري مالتي أبحجنا بكالين كي تبى صحيح جي تي زحزن نجار نتايو حماق كي نزارب بمبر نبلت أنا كفو مخرب وين بمعنى زي مرزي تزار أزلا زي بمخنيات حقات أمي نايزي أبزلن كان عجب كن بلوز قننا بفلاي بكندا مسبيتو زي تسمع مع سبعين نخل التدقوا مكينا وسيلو كم زقتلهم مسوس تتحازون تدقاقا مبزح جزي جل سنفات سقنو دق تبعتيو أبرسي متأمل تموي دق نستيو من البات نسن بدل جيران كونا يخلا وي بقوم جميرو خوني خلت بدل بزي قدس جن كساب هي وتنزح الفون زقتلون بزح جزي قطعميتات أبو وانو عقب مبال وصيناينا كم زي عينة ترقيتات يرايو سلزي انتهى تبل زلا زحفتنا نزون كم زيهم زعمت سولو سبات وين خمزي زقبرو سبات نسبوت كن مرز جيركن قتلو أمي بقل زبالت قوانقوا حجي نسا من البات كتبلو زي دليت عينت وي بمستير بكود عينت بقوم عينت جيرات قل زلا يمثل وزي قلوع بزخونة مرز تمرتي قلوع بزخونة كفو مخري ندك سبات ملغت زحلف زي ولا بناي مدراوي حقون زحتتي مالتي بمدراوي سرعاتون زخصص نجري بعبي جن أو كلمة جابير زفنفن صياف زبالة نجار سلازي
ብዙሕ ግዜ ብዝተደጋጋሚ ገሊፅና ኢና ደቂ ኣንስትዮ ኣሕዋትና በደል ይወርደን እዩ ዓመፅ ይወርደን እዩ ብተመሳሳሊ መንገዲ ደቂ ተባዕትዮ ኣሕዋትና እውን በደል ይወርዶም እዩ ዓገብ ይወርዶም እዩ ብብዙሕ መንገዲ ማለት ግን ኣብ መብዛሕትኡ ብቲ ሚዛን እንተደኣ ርኢና ደቂ ኣንስትዮ ኣሓትና ዝውፅዖን ብፍላይ ብኣካላዊ መጉዳእቲ ዝበፅሐንን ተወጊአን ዝቕተላ ብጭካነ ዝቕተላ ብርክት ዝበላ እየን ኣብ ዝተፈላለየ ዓድታት ዘለዋ ማለት እዩ ማለት ናይ ጉልበት ፀብለልታ ስለ ዘርኢ ሰብኣየን ብዝኾነ ኣጋጣሚ ብዝሓዞ በሊሕ ነገር ገይሩ ወጊኡ ዝቐትለን ተደጋጋሚ ርኢናዮ ኢና እዚ ብጣዕሚ ነውሪ ክውገዝ ዝግብኦ ነገር ስራሕ እዩ ከምዚ ዓይነት ሰባት ጠጠው ኢሎም ናብ ከምኡ ቅድሚ ምብፅሖም ብዛዕባ ገዛእ ርእሶምን ብዛዕባ ሕብረተሰቦም ብዛዕባ እቲ ዘጥረይዎ ወይ ዝመስረትዎ ፋሚልን ክሓስቡ ዝግብኦም ንኩሉ ዘዕንዎ ዘለው ሰባት እዮም እዚኦም ሰነፋት ሰባት እዮም ንዝመፆም ስምዒታዊ ነገር ክቆፃፀርዎ ዘይክእሉ ኣእምሮኦም ዘይቆፃፀሩ ምስትውዓል ዝጎደሎም ሰባት እዮም ናብ ከምዚ ዓይነት ኣሉታዊ ስጉምቲ ዝኸዱ እዚ ስለ ዝገበሩ ግን ከም ምፍዳይ ሕነ ኣቅዲምክን ንስኻትክን ብከምዚ ዓይነት መንገዲ ጌርክን በቲ ዝበልዕዎ መርዚ ጌርካ ወይ ሰሚምካ ምቕታል ዝበሃል ምኽሪ ግን እዚ ብጣዕሚ ናይ ሰይጣን እዩ እዚ ብጣዕሚ ሕማቕ ምኽሪ እዩ ንጉስ ሰሎሞን እንታይ ይብለና ኣብ መጽሓፈ ምሳሌ ምዕራፍ 6 ካብ ፍቕዲ 16 ክሳብ 18 ዘሎ እንታይ ይብለና ክሳብ 19 እግዚአብሔር ዝጸልአን 6 ነገራት እየን ይብል ኣረ ሸውዓተ ነገር ሻውዓይቲ እውን ዝፍንፍና ኣዝያ ነገር ኣላ ይብል እምብዛ ነብሱ ትፍንፍና ሻውዓይቲ ኣላተን ይብል እዘን እግዚአብሔር ዝፍንፍነን ሸውዓተ ነገራት እንታይን ትዕቢተኛ ዓይኒ ሓሳዊት መልሓስ ንጹህ ደም ዘፍስሳ ኣእዳው እኩይ ምኽሪ እትፍሕስ ልቢ እኩይ ነገር ናብ ዘበለ ዝቕልጥፍ ኣእጋር ሓሶት ትዛረብ ሓሳዊት ምስክር ሓሶት ዝዛረብ ሓሳዊ ምስክር ኣብ መንጎ ኣሕዋት ባእሲ ዝዘርእ እዚኣቶም እግዚአብሔር ብጣዕሚ ዝፍንፍኖም ሸውዓተ ነገራት እዮም ዝብለና ዘሎ ቃል እግዚአብሔር ሕጂ ናይ ዝሓፍትና ኣብዛ ቁጥር 4 ናብ ቁጥር 7 ዘለዋ ብትኽክል ከይ ፀበባን ከይ ገፍሓን ብትኽክል ዝዕቅና ነታ ምኽረት እያ እንታይ ዝብላ ዘሎ ናይ ንጉስ ሰሎሞን እኩይ ምኽሪ እትፍሕስ ልቢ ተራብዓይቲ ማለት እዩ እኩይ ምኽሪ ሕማቕ ምኽሪ እትፍሕስ ልቢ ተሻውዓይቲ ኸ እንታይ ኢልና ኣብ መንጎ ኣሕዋት ባእሲ ዝዘርእ እዚኣቶም እግዚአብሔር ካብቶም ዝጸልኦም ነገራት እዩ ንሰባት እኩይ ዘበለ ንኽትመክር ሕማቕ ዘበለ ንኽትምህር እዚ እግዚአብሔር ይጸሊ እዩ ኣብ መንጎ ኣሕዋት ባእሲ ዘእቱ ኣብ መንጎ ኣሕዋት ባእሲ ዝዘርእ እዚኣቶም እግዚአብሔር ዝፍንፍኖም ኣይኮነን ብሰማያዊ ብምድራዊ ሕጊ እኳ ስርዓታት ኣይፈትዎ ነዚ ነገር እዚ ማለት ስለዚ ተሓፍትና እዚ ምኽሪ እዚ መኺራ እንታይ ዓይነት ደቃስያ ክትደቅስ እንታይ ዓይነት ሞራላዊ ፍናን ይኽስማዕ ጽባሕ ንጎ ዘጣዕሳ እዩ ምናልባት ጠጠው ኢላ ዝሕል ኢላ ልቢ ጌራ ምስ ሓሰበትሉ ዝሕልፈቶ መንገዲ ይቕረታ መልእኽቲ ይቕረታ ከም ትብሎ ብጣዕሚ ርግፀኛ እዩ ማለት ሰብኣዊ ርህራህን ስምዒትን እንተለዋ ኮይኑ ብሓቂ ንደቂ ኣንስትዮ ኣሓትና ተሓልየለን እንተ ደኣ ኮይና እዛ ሰብ እዚኣ ምናልባት ብመፃምዳዲ ወይ ብገለዲ በደላት በፂሕዋ ክኸውን ይኽእል I don't know ግምት የዛረብ ዘለኹ ስፔኩሌት ታሽሙ ግምት የዛረብ ዘለኹ ዘለዋ መረታ ውሽጣ ምናልባት በዓላ ትፈልጦ ትኸውን ንሰባት ከምዚ ዓይነት ምኽሪ ሕማቕ ምኽሪ መምካር ግን ልቦና ዝጎደሎ ምስትውዓል ዝጎደሎ ስራሕ እዩ ጎይታና መድሓናን ኢየሱስ ክርስቶስ ሓደ ግዜ ኣይሁዳውያን እንታይ ኢልዎም ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 12 ካብ መጽሓፍ ቅዱስ ከም ብበልኩም ኣብ ፍቕዲ 34 ክሳብ 35 ዘሎ ኣቱም ውሉዳት ማን ኣፍ ካብ ምልኣት ልቢ ዝዛረቡ እሞ ክፉኣት ክነስኹም ከመይ ጌርኩም ጽቡቕ ምዝራብ ክትክእሉ እቲ ሕያዋይ ሰብ ካብቲ ጽቡቕ መዝገብ ልቡ ጽቡቕ ይዘውፅእ ክፉእ ሰብ ከዓ ካብቲ ክፉእ መዝገብ ልቡ ክፉእ ይዘውፅእ ይብለና ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግልጽ ገይሩ ቀሚጥዎ ዘሎ ኣቱም ክፉኣት ውሉዳት ማን ይዝብል እዚ ንመን እዩ ነቶም ክፉኣት ሰባት ኣፍ ካብ ምልኣት ልቢ እዩ ዝዛረብ ልቢ ዝዓቆሮ ልቢ ዘዳልዎ እዩ ዘውፅኦ
እዚ ናይ ስጋ ደምዚ ጭንጉዕ ልቢ ንዑ ይንራዮ እቲ ናይ መንፈሳዊ ልብና ንሱ ዝሓሰቦ ዘሰላሰሎ ይንደገ ዘውፅእ ስለዚ ክፉእ ሰብ ብውሽጡ ክፍኣት ዘሰላስል ሰብ ንደገ ጽቡቕ ከውፅእ ኣይክእልን ንሓንተኦም እኮ ብፍራይ ኢኹም ተለልይዋ ኢልና ጽቡቕ ተውፅእ ኦም ሕማቕ ክትፈሪ ትኽእልን ወይ ሕማቕ ትፈሪ ጽቡቕ ከተውፅእ ኣይትኽእልን ንኣብነት ወይኒ እተፈሪ በለስ ከተውፅእ ኣሻኽ ከተውፅእ ኣይትኽእልን በለስ ድማ ወይኒ ከተፈሪ ትኽእልን ስለዚ ሓደ ሰብ ክፉእ ዘበለ ሰብ ይዝብለና ቃል እግዚአብሔር ካብቲ ክፉእ መዝገብ ልቡ እቲ ክፉእ ዘውፅእ በቃ እዚ ናይ ቃል እግዚአብሔር ዝብለና ዘሎ ብመጠን እቲ ክፍኣት ኣብ ማሕበራዊ ሚድያ ድዩ ዋላ ብውልቅዲ ክዝራእ እትርእይዎ ካብቲ ክፉእ ዝኾነ መዝገብ ናይ ልቢ ካብኡ ዝወፅእ ዘሎ እዩ ማለት እዩ ቃል እግዚአብሔር ካ ደጋጊሙ ይልና ጎይታና ኢየሱስ ክርስቶስ በአፍካ ኢኻ ትጸድቕ በአፍካ ኢኻ ትኹነን ይልና ምክንያቱ ኣይሁዳውያን ብዙሕ ግዜ በአፎም ዓመፅ ዝኾነ ዘረባ ካብቲ ክፍኣት ዘለዎ መዝገብ ናይ ልቦም ሕማቕ ይዛረቡ ስለ ዝነበሩ አንጻር ጎይታ በቲ ተውፅኦ ዘለኹም ቃል ብኡ ክትፈረዱ ኢኹም ብኡ ከዓ ክትጸድቁ ኢኹም ስለዚ ጽቡቕ እንተዳ ትዛረበሉ ኮይንካ ንሰብ ዝሃንጽ ዝጠቅም ተውፃሉ እንተዳ ኮይንካ ናብ ጽድቂ ይዝመርሓካ ሕማቕ ትዛረበሉ እንተዳ ኮይንካ ግን በንጻሩ ይኾንነካ የፍረደካ ኣብ መፈንጠራ የትሕዘካ ማለት ስለዚ እዛ ግርምቲ ንእሽተ ሓፍትና ኣብ ናይ ቁንጅና ትወዳደር እግዚአብሔር ዝሃባ መልክዓ በዚ ነገር እዚ ተጠቂማ ንሰብ ንሕብረተሰብ ዝጠቅም ዘበላይ ክንድትሕልፍ ሓደ ግዜ ናይ አርሰናል አሰልጣን ዝነበረ ቬንገር አርሰን ቬንገር ማለት እዩ ቀደም ሕጂ አሰልጣን ዓለም የለን ጋንቱ ጽቡቕ ኩዕሻ ትጻወት ነይራ ግን ትሰዓር ነይራ ኣብቲ ዝደኸመትሉ ግዜ ማለት እዩ ስለዚ ጽባቐ ጽሕፈት ጥራይ ዋንጫ ይወስደካን ወይ ያሕልፈካን ያዕውተካን ትክክል ጽቡቕ ስለዚ ተጻወቱ ጥራይ እንተዳ ተሳዒሮም 3 ነጥብ ክሕዙ ይክእሉን ኮስዲ ይክእሉን ማለት እዩ ስለዚ ነዚ ምንታይ ዝገልጽ ዘሎ ጽባቐ ጽሕፈት ጥራይ ትምህርቲ ክትሓልፍ ኣይትኽእልን ኢኻ ብጽባቐ ጽሕፈት استمهركايو انت زي صنعكايو بلبخا انت زي حجيركايو انت زي ترديكايو استحتتكايو انت دا زي مليسكا ጽቡቕ ስለዚ ጽሓፍካ ጥራይ ምናልባት ኣብ ትምህርቲ ኩልና ንዝክሮ ናይ ጽባቐ ጽሕፈት 5 ወይ 10 ኢና ንወስድ ነርና ኣብ እቲ ናይ ጽባቐ ጽሕፈት ዝበሃል ነጥብ ማለት እዩ ስለዚ ዝሓፍትና እዚኣ ጽቡቕ ምኽሪ ክትመከር ጽቡቕ መልእኽቲ ክትሕልፍ ሲቲ ዝግባኣን ዘማዕርገላን እምበር ከምዚ ዓይነት ነገር ጽቡቕ ኣይኮነን እዚ ንምንታይ ዝሕልፎ ዘለኹ ሎሚ መብዛሕትኡ ሰብ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝተጸልዎ ስለ ዝኾነ ይውሓድ ብዛሕቲ መጠን ብዘየገድስ ኣብ ማሕበራዊ ሚድያ ዘይቅልቀል የለን ካበያ ትሒዝ ካብ ኩልና ማሕበራዊ ሚድያ ስለ ዘለና ማለት እዩ ኣብቲ ብፌስቡክ ዲ ብዩቲዩብ ዲ ብዝተፈላለየ ሰብ ገሊ ኣብ ቲክቶክ ዲ ኣብ ኢንስታግራም ዲ ኣብ ኩሉ ስለ ዘሎ ማለት እዩ በዓል ትዊተር ወይ ኤክስ ማለት እዩ ስለዚ ዝኾነ ሰብ ዕዳጋ ዝረኸቦ መልእኽቲ ሒዝዎ እዩ ዝኸይድ ገሊ ከይመመየ በቃ ወዚያዳ ጽቡቕቲ ምኽሪ እንዳበለ ዋላ ነቲ ሕማቕ ነቲ መርዚ ዝኾነ መልእኽቲ ሒዝዎ ይኸይድ እሞ ኣብ ሓደጋ ይወፅእ ከምዚ በቀዳማይ ዝበልኩኹም ገለገለ ሰባት ኣነስ ተስፋ ቆሪፀ ዝዓለም ተኣኽለኒ ክመውት ነብሰይ ከጥፍ ገለኢሎም ወይ ገለኢለን ፖስት ይገብራ እሞ ኣብቲ ናይ ርእይቶ ሳንዱቕ ኣነውን ክስዕበ ኣነውን ተስፋ ቆሪፀ ኣለኹ ኣነውን ዝዓለም ሰልችሃንላ በቃ ናብታ ሓሊፉ ዘሎ ወይ ናብታ ሓሊፋ ዘላ ኣቦይ ዲደይድ ወይ ሓወይ ዲዩ ናብኡ ኸርክብ እየ እንዳበሉ ንሞት ዝብነይዋ ብዙሓት ኣለዉ በቃ ጽቡቕ ምኽሪ ዝረኽቡ ዘሎ ወይ ዕረፍቲ ዝወስዱ ዘለዉ መሲልዎ ማለት እዩ ስለዚ ብከምዚ ዓይነት ምኽርታት ድማ ዘይስነፋ ወይ ዘይሕብላ ኣይሰኣናን ነዚ ንምጥንቃቕ ማለት ያኔ ኩሉ ሰብ በብዛዓው በቃ ብዝተወደበ ነገር
እንተዳ ተገይሩ ጽቡቅ እንተ ዘይኮነ ግን ሰበብ በዘለዎ ጽቡቅ ምኽሪ መከር ኣብ ጎረቤቱ ኣብ ጥቁ ኣብ ከባቢኡ ዘሎ ንሰብ ናብ ከምዚ ዓይነት ሓደገኛ መንገዲ ንኸይከይድ ሰብኣይ ንሰበይቱ ዝቀትል ሰበይቲ ንሰብኣያ ትበድል ወይ ትጠልም ከምዚኦም ዓይነት ነገራት ንኸይፍጸሙ ሰብ ኩሉ በብወገኑ ኣስተዋጽኦ ክገብር ለውጥ ማለት ብውልቂ ዝግበር ብውልቂ ዝጅመር ብማሕበር ኣይኮነን ብዓዲ ይኮነን ወይ ብሓደ ጉጅለ ይኮነን ዝጅመር ለውጢ ካብ ገዛኻ ካብ ውልቅኻ ካብ ውሽጥኻ بجزاخ أو نايكونن مجمرتا ولقخا مستلوت كاي خان جزاخا تلوت جزاخا مستلوت كاي خان خبابيخا كومن دابل كانوا كل تبصح تقلمو بونات صبو مخري كنمكر እግዚአብሔር ይደግፈና حنت حفتنا ግን ኣብዚ ማሕበራዊ ሚድያ كل الكتب اللي سمعك واخا نخمزي عينت مخرتات ካብ ዘይቅበላውን አሉታዊ ዝኾነ ርእይቶዝ ነጽጋ ንሽተ حساب ምናልባት አይ ብላኔ ዘሐፍትና ማሕበራዊ ሚድያ حلف كتب اللي رئيا ናብኣኸ حلفكم كسمعكم ሞ تينسات بلو زلاخا بنصارو نسمعيو نزناي زحفتنا تقاوم بنصارو حماق نجر كزرب كم زي قبو تملقت تحلف علامو نبا اسمعكم شالم ديكشو شالمكم زحليات تزلخمو انت اخبل دلي እግዚአብሔር አምላኽ ሲ ታይሉና ባልኩም ለጥቅምታ ዝፈልጥ አየር ከረዳኩም የተንዘይ ተረዳኩም ስክሮል ክትገብሩ ትኸሪኹም أنا خمسة ترددتني إذا نبر خمسة ترددت نخردكم كفتني نتوم ناتي زاربا زدليكم مالتي خايفة أنا عندهم كتزارب نادي لهم بقى أردكم كفتني شاو حجيتي أخبركم دلي زبير عمل خنا عنا بمثلي صراحة كوهم يزبل نحنا كفاءات جبري نحنا دك سبات سيأتي كفاءات كناس ناس بمثلي جيرة صريحكم يزبل أنا كرسياني زارب زلخ جايس توم قالتكم تزيلكم يراسات شو قدينا حجي توم بمثلكم صريحكم للناس تخينا خام عمل خزين مثل تخوينا أنا خام أملاخ زين مسل أملاخ كله بقالي جيرو بقال دك شوي كاب عفوز واتسأتك قال جيرو مدر خونا يلو كوني ودسب كونا قرب كون يلو خونا بزقد ما يزلو نبرة تندات صبوع آخر الدوكمي ترديكم كوني اللي يجيرنا كاب عفكن زوات قالاتسي واي خن زي تحلوه داس رزقن حمين كنسن عاثم اللي سكنت حمانا دلخن تحمومنا دلخن عوداتكم عوالدكم مالتي تاخذ دلي this week emotional damage كايدنا لون انا مالتي بطعم انا كنغركم سكرول قبر كل قدم مع تيك توك صبق نغير يري صبق نغير زمهركا نغير يمص غلغل انير من تيك توك حساب زحج علت عمريره يا يفلط انيره انت لو مگن ار حبيرنا تخم خوف زغبر غالكا تخون ودخا حبيرنا كنطفو مالنا خاب تيك توك مشر نابلنا سلوم انداطق انا خنبازحلهم سلام دا جبركا متخا بدحريت زي خنزيلا از خنزيلو يلكم تبازح لهم دلوكم بعد نسخهم ستوب بجخم ستوب السخا مالتي نحنا ودقتي لينا نبحق قرب على دا الناس اقوالت قطقط وجيب شميسو صير انت قبرات اللي خاب عفي انا بني املاح من قد خيد زدلي بمثل املاح يقيد دلي انا املاحك مثل دلو خدك شوي حماق كاب عفي حماق قالت كوص عيدليني حماق كزارب عيدليني you need therapy sister you have to go to حكمنا اغلا السخي دحر حرس لخي دحر حرسي ريكي بيبحر افكن يركي اخي سو دحر حرس زمت حمان قال حمان دحر زبال حمام دحر يلوم خي حمام دحر زبال نو امرخا يقلامط مش حسب زي حسبن كاب افكا طلع زي طلع انت طلع so you need therapy نسخه عالتي نسخه انت أملا خبي سوري ملقني إمونغو أنا أم سوري يا أم سوري السخم كواني لكم بمثل أملاح كي تخيدون عندكم تطعوا ظلكم السخم أتم هزبي أتم نعيت تدقفوا أتم نعيت فتو بجخم لكم شر عيت بولو شر إلكم عيت بازح حلو من النجارات ترديكم شر إلكم نابز تيك توك سايتم تصوهم أنا عيت بازح حلو إذا كم زجبر سبعة تخيلكم تقليلكم ناب حق خبط حلوهم أتم حكمنا زد ليه من حكمنا خبط حلوهم أتم أنت إذا بعد زجبر خا أتم حق تأخذ بها محواي زد ليهم كأخ حوي لهم أتم كحوي زي ده ليه خوني لهم زارب زرخ خوني له باي ذا واي نورمال صفهم يزارب يلا حسبنا أنا انترفع حموم أمور شوية الصحة تريكوين نورمال صد جيجا خامي لي زارب مني نورمال زخون السب أنا يندعي ترديكم سلازي عيت بازو حزم حواتي شرايت بولو اتن قرب زلونا بحقون قرب لو تون قرب زلون قرب لو اتا بحق مدرم بحق املاخ كيدو وا بجو خملكم بحق خيدو حقي عملنا انا حقي اذا عصرنا بحق تخيدنا انا طعم نخول
حراي خمزة خنسمع زصنعنا ذا حفتنا حق نمزرا بطعمي صبو مالختي حليفه صبو زربا تزاريبا ولا حنت زوسخل نجار يبلين مالتي بخلو ندك نشي تراي زي كونو ولا ندك تبعتي مالتي بخلو وجن كلنا انت دا زيت حاجاجيزنا بفل ابز مدري قشنت ويا ابزي سدت ابزلنا الاوان مالتي سب تخالي توسخ صقومن تصعنون كي اخلو تمليس كاد ما ابن حد كتحجاجيز كتوص زغباك ابن حد كمبددال فلاي اب حدار متللا مقتتال كم عينت انت دال هوينو كم حزب زبرس ነገር ስለዝኾነ እግዚአብሔር ካብዝ ነገር እዚ ከድሕነና መስተውዓል ልቦና ከበናውን ቅዱስ ፈቃዲ ይኹነልና ቅዱስ ጳውሎስ እንታይ ዝብለና መስለኩም ብፍላይ ነቶም ተብደሉ ነተን ተብደላ ኣሕዋትና ሓትን ማለት እዩ ኣብ ሮሜ ምዕራፍ 10 ተኽልተ ፍቅዲ 21 ነቲ እከይ ዘበለ በተሰናይ ጌርካ ዳ ኣሰዓሮ እምበር بتي كيسي وي بت كفوسي اي تسعرو يزبلنا سلازي بزح سب زتبدللو بزح سب زتوقالو زتتقلملمو ግን ነቲ ሁሉ زتتقلمنت ሁሉ زتبدل سب بسناي غيرو خسعرهم زلو مورال رخيبو منفساوي حيل رخيبو بسناي غيرو نخسعرو بنت እግዚአብሔር ይደግፈው እንተ ዘይ ኮይኑ ነተሐማቅ ዝገበረ በሐማቅ እንተ ዳት ኸይዳ ለኻ ነትንሱ ዝፈሐረልካ ጉድጓድስ ተመሊስካ ነስኻን ውሽጢ عميق كحيتك سكلتها أبتزقعتكم وجرجود أو تأتل لها مالتي ويبتسأل أزفحار الكاغرجود مسؤول تأتل لها وينسخونا وتطلق لها مالتي لذي كابزي نخندحن تي ناي سيطان زبل مخري فتسيمنا خن عليه بوتا كنو بخم زي بالنا نسيطان بوتاي تهبوي لنا يقال እግዚአብሔር ስለዚህ نسيطان حقنا خنو بخم زلنا እግዚአብሔር بعلي دق فنا ስለዚህ ነበረና ጊዜ እግዚአብሔር ዝኸበረን ተመስገነን ይሁን ጸጋ ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስን ፍቅረ አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ምስኩልና ይሁን ንፍኖተ አበው ሓደሽ ተዘበልኩም ቀጻሊን ዝወጽ መልእኽቲን ምክትታል ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ኩኑ ነዚ መልእኽቲ እዚ ድማ ሸር ምግባር ኣይትረስዑ